چاچا چنڊا، ڇو ويٺو آهين هتي پريشان ڀلا؟ ڇا ڪريون يار، مهانگائي وڌي وئي آهي، اسان سان ظلم ڪري ڇڏيو آهي حڪومت. ڇا ڪريون، 300 رپيا ڪمايون ٿا پوري نٿي ٿئي. ڇا ڪريون، اٽو وٺ 70 رپيا ڪلو، کنڊ وٺ 105 رپيا ڪلو، گيهه 300 رپيا ڪلو. ڪيڏانهن وڃون، ڇا ڪريون؟ ڪيڏانهن نه وڃ، هليو وڃ شهر ۾ وڃ ڪما. ته بابا شهر ۾ ته ڪمايون ٿا، پوء ڇا ڪريون، پوري نٿي ٿئي، 300 رپيا تاري جي ملي ٿي، ڪيڏانهن وڃون، مهانگائي لڳي پئي آ. تو پاٺا چونڊيندو آهين ڇا؟ 700 رپيا دهاڙي لڳي پئي، 300 رپيا تون ڪيئن ڪمائيندو آهين؟ ته بابا جهڙو ڪم هوندو اوهڙي طريقي سان مزوري ملندي نه بابا، ضروري ڪونهي 700 رپيا تاريخ ملي يار. گهڻا ٻار اٿئي؟ الله جو شڪر آ 12 ٻار آهن. 12 ٻار آهن بابا، 12. ظلم ته تون ڪيو ويٺو آهين حڪومت سان، وري چوين ٿو حڪومت مون سان ظلم ڪيو. ڪهڙو ظلم ڪيو حڪومت سان؟ بابا الله ڏي ته پوء اسين ڇا ڪريون ڀلا؟ الله کي چئو اسان کي اولاد نه کپي. اولاد کپي پر ڪو 2 3 4 5 6 7 دنگ، تون ته 12 ظلم تون ڪيو ويٺو آهين. بريڪ تي پير ڏي نڀاڳا. بابا هاڻي بريڪ تي ئي پير آهي يار. هاڻي ته هونئن بريڪ تي پير ايندئي، رهيو ڇا اٿئي ڏسان. ڪجهه ئي ڪونهي. رڳو ڪوئلو ته ٿي ويو آهين، وارن ۾ رهيو ڪجهه ڪونه اٿئي، رڳو ڊبليو ٺهيا پيا اٿئي. يار تون ڀلا طريقو ڪو ٻڌاء، ڪو ڏس ڀلا ڪو. طريقو ٻڌايان؟ ها طريقو ڪو ٻڌاء، جيئن ڪجهه ڇا ڪريون، ڪجهه نه ڪجهه ٻڌاء، ٻڌاء يار. ويس پيو ته آئون مسئلي جو حل ڪرڻ، پر ظلم ته توسان وڌيڪ آهي. توکي ڇا ٿيو؟ مون کي؟ ها. 6 ٻار، پر تو ته دنگ ڪري ڇڏيو. وڏو ڪو چنڊو آهين. يار ڀلا ٻڌاء يار. ٻڌايان ٿو، تڪڙ گهڻي اٿئي، مون کان وڌيڪ ته توکي تڪڙ گهڻي آهي. اچي هي اٿئي دوا. هي ته رسو آهي. پر مون نالو رکيو آهي هن جو دوا، ڦاها دوا. اي خدا. وڃي کائي مر. نه ڀاڳ، خدا خدا ڪر، ماڻهو ڦاهي کائي مرندو ڇا؟ اڙي جان ڇٽي پوندي چاچا چنڊا. اي ڀلي انسان ئي ڇا، هي ڦاهي کائي ماڻهو مري، الله جو گناهگار ٿئي ماڻهو. ڪجهه ئي ڪونهي، الله جو گنهگار ٿيندين، اولاد جو ڪونه ٿيندين، ٻارن جو ڪونه ٿيندين، روز رنبڙيون رنبڙي لڳي پئي هوندي ٻارن جي، 12 ٻار اٿئي، ڇڏيندئي ڇا؟ ڄونڊو ته رهيئي ڪونه اٿئي، ٻئي ڪپڙا ڦاڙي ڇڏيندئي، وڃي ڌنڌي جي ڪر، هي ڦاهه دوا کا، جان ڇڏا، مري جان ڇڏا، وٺ. اي ٻلي ڇڏ جان وٺ. اري کا، آئون سڀاڻي ايندو ته آئون ڦاهو کڻ. اڪو ئي هليو اچ، آئون وڃان ٿو بس. صلاح ڏيڻ ماڻهن ۾ آهي ئي ڪونه، چاچو چنڊو ته آهين اڳي. السلام عليڪم. السلام عليڪم. ڪنهن جو ڪلام؟ چاچي چنڊي جو پٽ آهين نه؟ ڪهڙو کنڊو؟ چاچو چنڊو ڪيئن تيار آهي؟ نه نه بابا ٺيڪ آهي، بيمار ڪونهي. اڙي الله ڪري سدائين حياتي جي چاڪ چڱو ڀلو هجي، منهنجو ڀاء آهي، دوست آهي. جي؟ مون چيو منهنجو دوست آهي، دوست، ٻڙا ٻڙا دوست آهي منهنجو. ها ها الائي ڇا ٿي ڳالهه ڪري. سلام ڏجائين سلام. ڪلام ٻڌايان؟ ها تيار آهي. نه نه ٺيڪ آهي، بيمار ڪونهي. ها ٺيڪ هجي الله ڪري سلام ڏجان، چيو گامو گڏيو گامو تو وارو يار. ها ها. پوء چيو سلام ڏجان، چيائين ها سلام ڏجان. هل هل وري به ڪلام ٻڌايان، مون کي اچن ئي ڪونه ٿا ڪلام. الله گامو اچي ويو. خدا جي قدرت آهي، نه ڪو ڪم نه ڪو ڪار، سڄو ڏينهن واندو، پوء به ڦان ٿي ڪري پيو. اڙي مٿي اٿي. جي بابا. مٿي اٿي وي. اٿي. ڇا جو چتو جو ويٺو آهين؟ اڙي ڪٿي هئين؟ ڪٿي هئين تون؟ آئون هتي ڳوٺ ۾ ويو، منهنجي ڪهڙي ڪنڌي ڪٽي آئون ڪيڏانهن ويندس ٻڌاء؟ تون سڄو ڏينهن ڳوٺ ۾ رلندو آهين؟ پوء ڪهڙو ڌنڌو آهي مون کي؟ تون ويٺو آهين نه ڪمائڻ وارو کارائڻ وارو، پاڻ کي فڪر ئي ڪونهي. چنڊن مان ته لوهه ٿي ويو، صفا ڪتو چنڊو آهين. او بابا کنڊو مان نه، تو واري يار گامون تنهنجي نالي پئي چوي ٿي، تنهنجو پڻ پڻ کنڊو آهي. اڙي اڙي ڏند بيٺا آهن منهنجا. ها ٻٽي پوري بيٺي آهي. او صحيح رهجي. ها سائين به پڻ تو وارو بيمار به آهي. هين. منهنجو چڱو ڀلو گهر ڇڏي آيو نه. منهنجي نالي ته بيمار آهي. ها تنهنجي نالي. نه هي ڪو نڀاڳيون مايون منهنجي لاء چوندو وڃي. جهڙو نڀاڳو تون تهڙا تنهنجا نڀاڳا يار. ڦسي ويا آهيون اوهان مٿان. ڦسي؟ نه بابا نه، الله جو وعدو. بابا. نه ڪير ٿو ڏي ڦاسي؟ نه ڏي بابا خدا جو. اڙي پوء اٿي اٿي پاڻي مون کي پيار اٿي. اما راڻي، او اما راڻي. ڪٿي مٿي بابا اچي. ڦسي ويو آهيان آئون ته ڇا ڪريان هن کي. ٺيڪ آهي بابا، آئون وري اچان ٿو دير کان پوء. Bye bye. اڃا ته هڪڙو هو سر کائي ويو آهي، اڃا ته 12 بلائون 11 ٻيون به پويان پيون آهن، ڪنهن کي ڪنهن کي منهن ڏيندس. خودن صحيح پئي چيو. ڦاسي کائي ماڻهو مري وڃي ان کان اهو سٺو آهي. ڇا ڪريون انهن چچن کي.